ناز ساݙی۔ بسم اللہ۔ عرس امیر شاہ تیاری ہے۔ ایں حوالے نال تہاکوں عاصم بھائی ہونی بریف کریسن۔ جی سئیں، عاصم بھائی۔ السلام علیکم تمام دوستو، امید ہے تساں سارے دوست ٹھیک ہوسو۔ اساں ویندے پئے ہیں امیر شاہ دے میلے دے اتے۔ 9 محرم ہے، 9 تاریخ ہے اور 2019۔ ݙیہدے ہیں، سݨدے ہیں کہ اتھاں میلے دے اتے جوا ہوندے، پتہ نہیں کیا کیا ہوندے، اساں اڄ تک کائنی سے ڳئے۔ اساں انشاءاللہ ویندے ہیں، میلے کوں آبزرو کریندے ہیں، ݙیہدے ہیں، اتھاں زیارت بھی کریسوں مقبرے دے، اتھوں دے حالات بھی ݙیکھسوں، ساری جیڑھی صورتحال ہوسی، ولا بھراویں نال شیئر کریسوں، بھراویں کوں ݙسیسوں انشاءاللہ۔ سارے ٻئے دوست بھی نال ہن سارے کٹھے، عالمگیر ٻیٹھن تے میاں فیاض صاحب شکل ݙکھا لو نا جی۔ عالمگیر صاحب ہونی ٻیٹھن، میاں فیاض ٻیٹھن تھئے، اے وی تہاکوں ݙسیسن کہ کیا محسوس کریسن۔ السلام علیکم پیارے دوستو، سوہݨے بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو، سیٹ ہو؟ پروگرام ہے سارا جی کلہوکا جنہاں اساں بݨایا ہویا امیر شاہ دے میلے دے اتے۔ عالمگیر بھائی ہونی بھی ولا ہݨ ونڄ چاتے سے، جنہاں اڄ ویندے نہیں پئے ہیں میلے تے۔ انشاءاللہ جنہاں جوں ہی اتھاں پہنچ کلو ویسوں تہاݙے ولا لائیو سارا کجھ تہاکوں ݙکھیسوں۔ جیڑھا کجھ اساں زیارتاں کرݨیاں ولا میلے دے چکر لاوݨے۔ عالمگیر ہونی تہاکوں صورتحال ساری ݙسیسن، آگاہ کریسن۔ کیا صورتحال ݙسݨے ولا عاصم بھائی کوں ݙے ݙیو۔ جی بھائی، عثمان بھائی ہݨ ڈرائیو کریندے ٻیٹھن۔ اساں منگوٹھے روڈ تے ویندے پئے ہیں اور منگوٹھے روڈ دی حالت تاں بالکل جیڑھا ہے نا کوئی نہیں، بالکل ناگفتہ حالت ہے۔ اتنے جمپ لڳدے نے کہ اساں اپݨے اے محسوس کریندے پئے ہوسو، اساں تاں محسوس کریندے پئے ہیں۔ تے نال نال تہاکوں ترقیاتی کمیں دے حوالے نال وی ݙسیندے ویسوں کہ آیا کہ ترقیاتی کمیں دا جیڑھا ڄال وچھائے حکومت دی جانب، او کیڑھی حد تک درست ہے یا کیا صلاحاں ہن، ویندے پئے موقع دے اتے۔ جی۔ کوشش کرو تاکہ تہاݙی واری بھی پہلے آوے تے پہنچے۔ محمد ساجد تے بھائی عرفان ہر میلہ منڈی تے جاندے نے، اپݨے ناں دے جھنڈے گڈ کے آندے نے۔ اللہ دی مہربانی دے نال اپݨے پورے علاقے وچ ایندے نال دا چھوٹا نہ کوئی بݨاوے، نہ کمیٹی، نہ کوئی قیامی۔ تو پرا کرے، گڈ دی کم کرے۔ بڑا رش ہے، ماشاءاللہ۔ بھائی جان۔ انتظار ݙکھاوݨا۔ میں ݙکھائی آیا۔ ایویں رستہ۔ یہ آواز ویسی۔ کیا حال ہے؟ مقدر کا سکندر آزما۔ 50 دی پرچی مار زیادہ بس۔ نہ، یار ہے۔ یار ہے۔ بس ٹھیک ہے، کیا ڳالھ ہے؟